الحبابة مثلا اسمها زوفلاون مرحبا يسون أرض زارات المغرب يتسنات مرحبا يسون تدين تبوسكي تدين بوسكيت مثلا نغال اللي حالة جنرال تمرتنا هنا نغال اللي حالة تدمسا نتمرتنا غيمي أساقي فاديوم بوالا أين دينا محمدو يحيي تمنيت قال دي الباري دو غوفرنمون لوك ذكرى يكفن دي قارفون رودا فولا فلان تاج لوك ذا كفن بنيونس ثلاثة يجي كفرن دي قارفنكا أرودا فوي ملان دوك ديك ما أوك ذا ماس أحمد أو يحيى دبانو نبات مرتنا عنون دبانو كفار اللي راندي باش ظهرن أفواهينا في البروغرام الغوفرنمون سورتو يعني وسنجي فا أتيزي سفد زدات لي بارلمونتيرنا لي ديبوتي مرتنا دونك جماعتني باش هذا يحضر أثمثل تاكي نديون بول بالك النغال نقول سوا طاسي ميكينين ياكلو كان ماشي القانونجي دي خدمه كان القانونجي يصلح وكيكس يقار الكريدي الموني يعني تسيتي ولكم كواستين بلون شابي نسين كاين كارت مثل تاكي ناكلو كان ماشي القانونجي يدخل معك بالك الجزائر والزميرات خلص يخدم من دي سي نوفمبر كذا سوا يعني تمثل تاكي سي نوفمبر مثلا شهرين كاين مازال وقي تمثلت يسخلعان عطاس اولا ما جي يعني سوا زاليس اين عنان تدم تتمرتنا اين عنان تورا المعيشه الجزائريين ودا عند الجهه ايضا لا بنك مونديال تخدم ديون رافورا في لي حاله تماش تمرتنا هناك في القوانين قد يخمناك تمرتنا وثاني لي حاله جينيرال انت ماش تمرتنا انت لا بنك مونديال قلت ولا الجزائر الوقت يصعب كثار بوين صعبنا كثورا هناك ما تصل الجزائريين اكتشفنا كثورة بالك لا كلاس مويان مازالت نتاشنا كنلاق الحل وكذا يجي زمان داكش من ذي الفوق ذي لاموند ذي اللي حلائق صعبن روسنا كنا شورا تاكي دي الحون خاطر هناك القوانجي ادخلنا كان ايفانات خدمان يمدبانا كتمرتنا ولا شابرين نظنا بار لا بوفرتي الجزائريين وكذا رافور يدخل لا بنك مونديال دو غالت مسنيغو كليت مثلا قبل ما داغا رين بكونا فاك نتقمو كنا ساعه يونا افيتيانا يونا ريبورتاج غادي يسفهم تمثل بوسكي وادنو لاغور ثمليليث إديلاني ظليا ذي الفارجني الحكومة سلمندا ذنون غلاف منزوع أحمد ويحيى ياكو ذي سلواين نيكوفار الوفلان الام بي ياكو ذي التاج تاغونيت يوكن أدي السفهم ذا شو إضلاريوي إديدان ذي البلان الحكومة يكتورجون أديرس الدور تديثدون غارت جماعة اللابيان ظلاريوي يكتوالي ونغلافة منزو التفراث إثاليث إيصعفن التيدير ثمورث أبعد ذو حريش نتذمسا أم العوايديس أحمد ويحيى إفكاد يونو مسلاي السوازاليس وهاث ذويني السوهامن ذي قلنا بلي أعوذ نتمغليا ذي القانون نتذريم تياكو ذي كريدي ذا راي إيصوفن وذا فريد إصحان يوكن الدولة أتروح غرومين قار لو فينونسمون انترن نو كونفونسيونيل مي على حساب ويحيى بلا رايقيا وتفنارا سوا شوارا خلصون يخدمن يوقور نوفمبر يديثدون ذين يسوهمن إمي ماذا قلا وتفنارا سوا شارا خلصون يخدمن يوقور نوفمبر يديثدون أمكن زمار الساقين أدن مسلاي غف البلان الحكومة يكتورجو هذه سرس حمد ويحيى الدور تديدون غير جماعة اللابيان بلا شك اياكيا ادي فكن سود منصف بليك ثلاث سنة مورث اثبوض غا الحديث وهذا ذانا ديفينن كوسان يديدون عندها يكتورجو ادي لي اعيوذ اسوفا انتظريم تناومين قال لي بيي جديدن يتولي الحكومة ضراي يوكن خرصوم اتسدو تسواع ثاقي حرشاون اياكي دي الوقت دي لا بنك ثاكرالاند نا البنكه ثاكرالاند ذي رافوليس انكارو اثكاد يوث التصويره ونكرزرا في حاله تدارث النوزيري عندها يتسفهم باللي النقنا 10 نمذانون تيديرن السداو الخصاص مقرن البنكه ثاكرالاند اثنا باللي الصبون ديال السوامة تفتيت البترول يتجاس بوساكيا ثمورتنا الجزائر تيدير الشده يتوخنقن النوع روايقية تفزيرين إديدان ذي القانون التدريم إعدان ياكو ديغن ذي القانون التدريم تنجوج لفوز 18 ذي يتورجو أديلين تزيادة مقرن ذي حريشن مخالفين اكتدير ومذن لحالا تدارت وزيري غاس بوساقيا
تاني صعبن أطاس إمي سيتما أديا في مانيس زاد زيادة مقرن أيضورون ثوذرتيس وسيتما نظون البلان الحكومة نحمدو يحيى يكتراجون أديار سدور تيدير تدون غير تجماعة لابيان برشك ديقلو سيسقسين مقرن عف ماذا قلنا تيدت الحكومة نحمدو يحيى تزمارة تسدو تسواعت ديال تيدير ثمور تسبوسا نا الأمور أذكملن أطلام غرزت يمكن مثلا وكذا ريبورتاج كذا نخدم في مسألة بوساقي الفرحة قناة مثلا ذوهي البوساقي لوكذا ماس أرزقي لك بي وكذا مغناس دي الساتي ذا سنمد يعني سداويت إجنا نكو دي سيل زيارة ثمانة تسير رزقي لك باز جوف لك السلام عليكم. السلام عليكم مثلا لك بي تنمير ثم قرات إميت رادو كذا ناس كذا مزورتك مثلا أدنو غلا فورا قدنا أحمدو يحيى يعني لو كان ماشي القانون قد يخدمك نايك صلاح كا القانون ماشي قال النقد والقرض ينايك تمثل تاكيتي اللي انا وضع لما ونزميرانا نخلصي خدامن ابارتي دو نوفمبر اشو دنا تقول سي لاكابي اولا كي قراح عطاس ومعنا كان فرنسا ويحفلوا نتاعنا قرض خاطرني ناس وغورنا كيما ديك الموت وغورنا كي تسا ماشي غنساكيا لا سكوسمي قلنا السيستم كي بوليتيكي ديك 62 وغير ندير معنا سكوس سورتو اسميك الكوريا كي سكوسمي الكورا ما كتب سكاتر نمزي في السكيا اسميو لي لا خمس قرن السومه البترول بوسيغنيا شمند تصل ديالها على برك الديار صرفت ما كنا كنت لا ندير تاع تصل ديال النقطه قراسن ترى الى قاولت حذرا خاطر يصور ديالنا قد يتسمى البترول بس الحاجه هذه زبنه تزو لان البترول كي ماشي نغلقونيا خاطر البترول كي ثلاث بيكس وكذا دير حنا هذا دونك الى قال حذر انا مثلا نروح c'est des importations. Là, près de milliards à peu près 12 milliards de dinars en 94-95, d'autres 70 milliards, les recettes du pétrole, à 60-65 milliards, c'est-à-dire, ça, il bouge le dire. C'est 88, c'est 2008, 2008 vous avez déjà la crise, il y a des substances américaines, la Saddam Hussein, وكذا يكونوا يحكمون حذر الشرطه قنوات كل يوم اخر نجبري معنا وحزاش مكاسبه السيد كمل كاكيا 2014 mesures très claires ولا بليك السبايكه البترولي غلين يصير دي ديكسنا داير من 70 مليار دولار 75 من 65 اكسترا بغض صبن عندي قريب 40 من 35 مليار دولار دونك هذا نفسك روح ندير قال حذر ترى حذر صراحه اذا الجزائر لوقتها 190 193 مليار دولار ريزيرف des banques internationales, notamment l'américaine, قالوا نقول لهم اخذ حاجه شبك ورتقول ابزاد هذا البنزين خسارا تاكلون المقبول راه نبغى على التسويق النزاع لان ندوى على شو ما كناش تطيح السردين اللي المينيستر دي فينانس وقيلا سيتي بلا شنو ديال الوقت سي لي كي افي كريي ان فون دو ريزيرف الفون دو ريزيرف كما شي نبي اذا الفون يجمع شي طوح السردين الا كان هذيك تشمل سي البترول يصرف النودي ولا شويه اسير تجمع اخنا كده alors le fond de réserve de guerre alors à partir de 2012-2013 vers les recettes du pétrole les recettes normales des impôts وكفيتار باش القبلت المصاريف الدوله سي بيدير النظام ديال ديك alors ذا نجبد لنا هذا كل البذره en février passé نتيجه للصوت الريغولاسيون ولا شي شوي
Donc, je l'impôt direct qui est esquivé. Donc, c'est-à-dire la fiscalité pétrolière. Le pétrole, ce fonds fiscal, la fiscalité ordinaire, والصوت باش تقابلت المصاريف ولا الدوله. الى قد خصت الشعب عنده ساعه داوي قبل ساعه داوي يعني دي سوليوشن اكسترا ومعنا وفي هذا الدواء باش تروفي كذا ولاش ولاش انه حد يخدم لا يخدم سكرابيل لا موني ديساج تيراش لا بلونش ابيي خاطر يصدر اسمها لا بنك سنترال خاطر لا بنك سنترال لاكيا هذا غادي في شويه نخدم من ديجا ديك هذا سوري في سامبورات 90 92 سترا دوك لي زاكورد دي اف ام اي الوقت ديال حكم الفلاسن ليك il y a ce qu'on appelle le plan d'ajustement structurel, mais il a connu أتبدلهم السوق ديالو ولا كتبدل افريزا كيدبوي بصح اغمثنا على كاب يعني ويحيان تايلاني نيك وكي سي با l'opposition qui dit que la planche à billets, ce n'est pas une planche à billets, c'est un recours au financement interne non conventionnel. Il y a comme celle qui وتسعى لها علاقه لا بلونش ابيي يعني هو كيخدم حتى كل الدونيت ولا بروف حتى نسعى صوردين باش نخلص يخدم لنا دي ابارتي دو نوفمبر يعني انا فارت قال شي ستين بلونش ابيي انت كيقاس باز اون بلونش ابيي يعني تمثل تاكي بيان سور الكذب ماشي حتى السكيك كدب انت هو قال سي دي زوارين هو قال هذه دي سبع ملي نروح كونسيغ لا بنك لا يقول في لي زيكونومي في سابريمون تعرف الضويا هادشي دايرين خيرو ما قال باش تصفروا الكارو الاصول ديال سي لا بنك الا لقيت تصعب الحاجه ديالك يسوان si tu n'as pas de contre-valeur بالسعر الحاجه ديالك اذا كان هذا الفضل ما وحدش تسمى الكاركتر سي بور سا تفهمي قراص لا بون سهل السواله دونك نو دير او با دير كومون ابل سا la création monétaire externe le financement non conventionnel. Le financement non conventionnel, mais la vérité, c'est uniquement la création monétaire. La création monétaire, et la création monétaire guerre, elle va atteindre un niveau énorme. Parce que sur ils ont fait le calcul, c'est même avec on n'a pas vu le bilan puisqu'il n'a pas présenté à l'Assemblée, on n'a encore pas vu le détail de son plan d'action. Mais déjà, le déficit, déjà, pour l'année normalement de 2017, l'année prochaine, c'est au moins 1200 milliards de dinars. Vous avez 1200 milliards, il a sur le machin, la Banque centrale. Alors, voilà, c'est une affaire d'élection. Mais, il y a des indicateurs, il y a il y a un marché monétaire officiel dans la Banque centrale. Dans la Banque centrale, comment il s'appelle, l'euro, par exemple, elle vaut 130 dinars. Les dinars, c'est quoi? Le marché informel, c'est deux zones, c'est dire la semaine passée, donc ça veut dire 200 dinars. Ça veut dire que déjà le dinar, vis-à-vis de la population, il a déjà perdu 50% de sa valeur. Alors, qu'est-ce que ça signifie? الحوايج فرد كل شيء تساعد ما تحضر على السوق لازم مثلا التلفزيون حدها ما ادري على السوق فخسات 35,000 C'est la première fois dans l'Algérie, وكذا les produits subventionnés. Est-ce qu'il y a des subventionnés qui est vendu à 25 dinars le litre? Eh bien, il est introuvable. Non, ça ne veut pas dire qu'il n'y en a pas. Alors, هضره مسألة كبيرة هضره ميتورا عندي شكرا ماكي يعني بالك تيك تام زورتي دي هضره كا يوم دبرت متديني تي قرحنا كا ولا شي صوردين باش نخلص
يخدم لنا دي نوفمبر ولا على كل حنا تيتقاري مدوكالي تقاري كافرني تيقارفن بصح هو اللي فقد هضره ترى يورا ان شونجمون دو بوليتيك سي كي قال سيتي لوبتيميزم تسوقات ثرا زارات الحوسي دارنيه سي انستيتيسيون الحوت اشو تقنا كلي سبيسياليستيك ايكونوميكا كي واكي ذا سكي ديفن اسكا زمان نرجع ترى نوتر ديسكورا ديني تي تسوق ذود اسفهمنو تي تسوق ذود ترى ابارتير دي ديسكور ماكي واش لا كنت وكا ترى سورنتي باش اسكا وكذا ما ولي ذاك كيف ندير الشيء تغلاي سنين فوالا سكتين بانيه ونبريك تغلاي ومعنا لو كان ما ندير خدمه كي وصف باش نبك داك الصبر تسنات ترى عملت باغارسن فهي كابلان de règlement de compte باغارسن كان خاص البروبليم ترى derrière tout ça إذا هو رقم قرن زمسة وما أنا هو قرن وين الناس وين التسرفيل في البوفوار بوليتيك في لا ليجيتيميتي دو سيستيم اون بلاص البروبليم السياسي باغارسن ولا ما شد قال كيف قال تاع يغمسن ولا ما شد قال لي برا البروبليم بدل انا ولا بديت وكي قال لي عشان عند جلسات دير الخلوفات شحال هكا ومازال مستعملها انا ولا زال بكنس البروبليم سي لا سكسيسيون كي بوزي en plus des problèmes politiques qui sont réels parce que la situation économique des Algériens, la population a augmenté, les besoins ont augmenté, mais les recettes n'ont fait que diminuer. Donc il y a effectivement un grand problème économique qui s'est compliqué avec un problème politique. Parce que si le système politique à dire il n'est pas ce qu'il est, certainement la solution est toute autre. D'abord, c'est 1000 milliards pour rien. On aurait pu aujourd'hui se retrouver avec 300, 400 milliards, ou bien qu'il aurait été investi dans des choses qui rapportent. On aurait pu lancer l'industrie avec les spécialistes, c'est-à-dire on aurait pu améliorer l'agriculture, on aurait pu prendre des actions dans des sociétés qui marchent à l'étranger, etc. Comme dans ces autres, on aurait pu à ce moment-là avoir d'autres recettes que celles du pétrole. Mais ça veut dire, elle a qu'il a le وخرنت صخصات ترى أجوار خلصت خلصوا إزواليين. La Banque mondiale, quand elle est dans son rapport en disant que la pauvreté va effectivement diminuer en Algérie, ça les chiffres, bon, je n'ai pas les chiffres devant moi, mais je suis quelqu'un qui regarde, mais je ne vais pas me tromper. Ils ont dit qu'effectivement, la croissance en Algérie pour l'année prochaine va être inférieure à pratiquement à 3%. La population elle augmente de 2%. Effectivement, la croissance réelle va être inférieure à 1%. Elle va être même en dessous elle va être négative, moins de 1%, ou peut-être même moins 0,6 ou quelque chose comme ça. Donc ça veut dire qu'effectivement, la pauvreté va augmenter à tâche مع مثلا ارزق لك بموشغل فتقم لك ذي ساغ انا في قوني ظنك مثلا ساده كنين وغير ناس ماذا ذي سمحتي ذا مغناز السيرتيت اقنا لك ذي السي فرنسا سي سعد الزول فلاك السلام عليكم. السلام عليكم الزول في اللون بونسوار تو المون. بونسوار مثلا كني نعطيك الصحه كتشيني مثل هذوك الناس كي ثم كان يعني un discours pareil يعني on aurait pu nous n'avions pas de quoi payer des salaires de novembre لو كان يخدم على لا لواياكي يسيقرا الكريدي الى لا موني الكريدي يعني ان ديسكور ماكاس كي سي ان شونجمون دو ديسكور اوفيسيال ابارتي قال زيك قال تو فا بيان الى قالت سلم كذا المشوشين كي وقيت دي قالنا كتكن داني دي انفورماسيون فورس بور بانيكي لا بوبولاسيون تورا ان ديسكور ماكا سي ان شونجمون دو استراتيجيه دينيتي دي تسورا وكذود Qui dira la vérité, maintenant, mais la tarajoum, moi personnellement, lui-même qui est politiquement parlant, l'enfant du mensonge, il ne peut pas dire la vérité. Maintenant, qu'est-ce qu'il a dit? Je dis, non, Yahya. La phrase ni دنا بنف بالليك اتصل الكذب ويشق الصح قويني دينا ما نولي كرا لي شيفر جو في با فو وكم سكاني غير لي شيفر يا دي سبيسياليست
qui nous éclaire du matin jusqu'au soir avec un certain nombre de chiffres. Il y a d'abord des chiffres économiques. Je vais donner quelques chiffres économiques et puis par la suite, les chiffres les plus intéressants pour moi, c'est la deuxième partie où je vais donner les chiffres inhérents à l'humain. C'est l'humain qui m'intéresse plus que l'économique. Depuis juin, ILEC, la Banque d'Algérie, qui est à découvert de 300 milliards de dinars. Enfin, le Trésor a remboursé 8 mois calendaires. 8 mois calendaires, c'est-à-dire le mars, a remboursé au mois de novembre pour un montant de 300 milliards de dinars. Enfin, c'est 300 milliards de dinars. Est-ce que l'en réellement un service de quel chèque n'a remboursé qui sont l'équivalent de minimum 25 voire 30 milliards de dollars. C'est des émissions de monnaie. Même si c'est une monnaie virtuelle, elle va provoquer l'inflation. C'est chute l'inflation. L'inflation, on ne va pas rentrer dans la définition du concept économique, mais en termes très simples. Mais ils circulent dans une sphère, ne sont pas équivalents à la masse des produits et des services. C'est ça qui crée la monnaie, qui crée l'inflation. Et l'inflation, elle va provoquer quoi? Elle va provoquer ce qu'on appelle la dépréciation de la monnaie. C'est-à-dire, à Arzef, dans un avenir très proche, et d'ailleurs, ça se sent sur les prix. Quand on voit actuellement les prix, on sent directement que 10 dinars, par exemple, 10 شكارين نفتي 10 باكيضين ريتيان الزيت كيسهم السكر كي القهوه ارزاس 1000 دينار كان ريتيان الزيت كي القهوه كي السكر هذا كيف 1000 دينار يعني تاكي parmi les raisons ديفكا la Banque mondiale دي سوف نعرف ولا قالت يعني comme quoi exactement la progression de la pauvreté en Algérie هناك ترى لا بوفرتي هذه تشي كثر لي كوز لا سوسيتي يعني زيك بالك توشا كرا لي سوسيتي كرا الجزائريين ترى فا توشي انكور بوكو بلوس d'Algériens par rapport à شو تقدر كاتوركتشيني. Bien sûr, mais سمحي كان سليمة ضوض غار غرز. ضوض غار غرز dans le sens où Gonda, ماكيني par exemple, on n'a pas émis de la monnaie. داكا تضرب باللي سي 2000 en 2000. 220 milliards de dinars qui circulaient comme masse monétaire. En 2017, il y a 4700 milliards. Et si le mois de janvier, le mois de mai, la Banque d'Algérie a émis pour 12 milliards. De l'équivalent de 12 milliards de dollars qu'ils ont émis de monnaie de gaz moyen public, les répercussions sur la société. C'est une très grande répercussion. La première des répercussions, c'est le déclassement, la paupérisation. Et la paupérisation, c'est-à-dire ceux qui sont pauvres, beaucoup plus pauvres que Zik, ceux qui héritaient pour la classe moyenne, pauvres, et la société va être scindée en deux. C'est pour ça qu'il y a justement, le trésor public. Le trésor public, le trésor public, justement, c'est pour finaliser les projets qui sont en cours et payer les fonctionnaires. Mais qui détient les projets? C'est les grandes sociétés qui ont le monopole, que ce soit sur le BTP, que ce soit dans un certain nombre de domaines. Enfin, ils ont leur monopole avec la complicité des politiques. Donc, l'un du chef du gouvernement. Maintenant, si réellement la situation est bien, c'est pas à lui de nous le dire. Mais c'est fini. C'est le Coran. Et là, tu me permets juste une parenthèse. Parce que ces jours-ci, il y a un débat qui biaise, qui veut nous enfermer dans l'espace militaire clos. On entend par-ci par-là les opposants 25e heure qui nous parlent d'un article 120. L'article 120 ne vient absolument rien régler. Pourquoi? Parce que cet article est l'émanation d'une constitution illégitime. L'opposition de ces institutions et c'est à l'élection d'une assemblée constitutionnelle.
pour cette raison, il a dit que tout est bien. Ça ne veut pas dire que tout est bien dans la société, parce que avec 2 millions de retraités précaires, avec 5 millions de jeunes au chômage, avec plus de 25 millions sous le seuil de la pauvreté, avec 2 millions qui détiennent plus de 85% de la richesse nationale, avec plus de 17 millions qui touchent un SMIC par mois. Où est la situation? Eh bien, avec le retour des maladies qu'on croyait qu'elles ont disparu. C'est la situation. Oui, le régime, tout va bien, tout va bien au niveau du régime et de l'héritage du système. Et là, justement, ça corrobore avec la déclaration de l'armée qu'il faut justement analyser dans sa profondeur. La sorte d'armée qui parle de l'ordre, le respect de l'ordre constitutionnel. L'ordre, ce mot, il faut le prendre et l'analyser. Ça veut dire quoi? Ça veut dire la seule légale, c'est celle qui est dans l'espace militaire clos. Et jette l'anathème et ramène, c'est-à-dire l'anathème sur toutes les voies aujourd'hui qu'on qualifierait outre mesure, c'est-à-dire un autre mot qui est sous-jacent, à savoir le désordre. Tous ceux qui aujourd'hui appellent à une assemblée constituante sont dans le désordre, sont antipatriotiques, n'aiment pas la nation, mais ceux aujourd'hui qui gouvernent le pays, qui ont ramené le pays à cette situation. Moi, je me pose une question. Juste une petite question. Là, c'est une question qui me tient vraiment à cœur. Est-ce que Ouagadougou réellement sont des Algériens? C'est ça la question, parce qu'un Algérien normalement constitué ne peut jamais faire ce qu'il faut. Est-ce que réellement, je suis même pensé, on est même avec des amis en train de réfléchir et de penser, est-ce que réellement c'est des êtres humains? بصح مثلا سادك لينا على كان عاد غالا غوك مثلا تاعين انا رسالتي سورتو كيك طلبنا كا ان كونستيتيونت طبقا الماده 102 غالا غوك بصح غالا تورا مثلا نازق لك بي مثلا نازق انا انت ولي غفل انا كي خدامين المعيشه مثلا ساده كنندي كان كرا لي شيفر اكس خلان كومام في حاله المعيشه الجزائريين بصح غالا وقيت مثلا كي خدامين لي جي تي يعني عندنا واحد غاره سيدي سعيد ثاني قارب داروا ذا هذا كل سن بصح عندنا لا باز وقيت مثلا كي خدامين باش شنو اذا انا تكافحنا دوثن في زرفاني خدامناك les avalines de façon générale, il y a des films, il y a des gens déjà, auxquels ça n'a pas dit, quand on a dit, déjà, ma passe. Les chômeurs parce que les travailleurs, ceux qui sont réellement, qui ont un statut de travailleuse, ils sont déclarés, ils ont un salaire régulier, etc., ils sont même pas 4 millions. Qui sont dans l'informel, ils sont pas déclarés, ils sont précaires. Il y a à peu près 3 millions et demi. Alors, il y a des réactions. Il y a par exemple, les journaux, un groupe de travailleurs, ils ont occupé telle société, ils ont fait ceci, ils ont fait cela, etc. La représentation syndicale, même les syndicats autonomes, تعرضن الديفاندين حاربنا في ديراكي انا لي سانديكا اوتونوم سنسلطره ونسجل اخر بي جي تي ا سيدي خدمنا في منيس وكثر في خدمنا لو كان كثر في خدمنا on revient pas à la ferme de Boune il défend un patron, c'est pas le rôle d'un syndicaliste. Mais il a défendu toutes les réformes économiques qui ont bradé le secteur public. Ils se font. Donc le problème, c'est que c'est ça ce qui est dangereux, c'est qu'effectivement, puisque la représentation organisée, la réaction organisée, puisque c'est ma femme, effectivement, l'armée au gouvernement des autres, c'est sûr, c'est le gouvernement des autres, pour qu'il y
y ait une réaction organisée, une sortie ordonnée du système en guerre, il faut laisser les gens s'exprimer. Il y a d'abord, sur le plan politique, il y a des partis politiques dans le camp, leurs journaux, leurs qu'est-ce qu'il y a manifester, qu'est-ce qu'il y a شنو قال وزاره ضرب لك في مسافه في سور دشان وزاره نواتي دشان عندها رقص ونواتي تسخسن سي با سور باش تسخسن بسكر سي سا لو غرو بروبليم سي لي زالجيريان خاطرني تورا صبر كل اساسا هذه القصويه اسيلين ولاش هذا ولي شغل لك الساكير ما فرح على الدواء زاغيليك ما فرح على الماكله زاغيليك ما فرح على القرايه زاغيليك ما فرح على الكيسقام على اللبسه زاغيليك ما فرح على الترونسبور سيدي غيغلف انسي سويت ترى امانت ولا باش عندنا بان قلنا براتيكمون النبا كي une région parmi les plus arrosées d'Algérie النبا المتنسفه بس هذا dire c'était kiff il y a des coupures un peu partout le problème disons tout ce qui est service public il est devenu prêt alors ce qui fait que là il y a cette seconde alors اقرب رسم عرفان نقولوا له يبغى يتبقى لك السفوري في نفس اسبسالو كويس يعني كان فما كذا ايوا ادري ودي فانا اين الخوف من القران كديا اذكر على مشارد شحال الدرج شحال فيها شحال خاطر ما شحال هذا السيشن ماشي الحاجه سهله ماشي الحاجه على الشخصيه سهله تلميذ كيك مثلا ارزق لك بيعطيك الصحه وكذا ما غنساتي تيك نكون سيل ذات مالات هذو غنا مثلا سادك نينا مثلا سات هضرت شينا في لا كونستيتيون تهضر دا فوكيك سونا لارتيكل 120 ايضا اذا غنا كلا كافرين سون تكسبريمي بالفليس هناك l'application de l'article 102 n'est pas la solution à la crise. Dans le même Hams Avocaros Menasara, dans le poste du président n'est pas vacant. Tim Sénégal, est-ce que يعني ديجا امام كاريكا فنجت ما قال الى الخلافات وسعنا سور استراتيجي كلوني سافريديس وكذا سافا انكوراجي هذا فوا دي تفافريديس وحدث d'abord je salue chaleureusement fraternellement je l'avoue que le fait qu'Arz-Kalakabi est avec nous a provoqué pour moi une grande émotion. Je le salue. Je lui suis reconnaissant de par la formation et le niveau que nous avons aujourd'hui, c'est grâce aux hommes comme lui. J'ai passé d'agréables moments en sa compagnie en 2002 et en compagnie d'un camarade que nous avons perdu à Ramadan de 2001, Tu sais que, à Salim, l'opposition, ce ne sont pas des certificats que moi, toi ou je ne sais pas quelle instance et encore moins les clans du pouvoir peuvent dire l'opposition elle est dans le peuple parmi le peuple vit avec le peuple l'homme et otage initiative beaucoup se dire un travail c'est vrai. J'ai vu pas si loin que ça sur les réseaux sociaux. J'ai entendu des amis intervenir pour comparer Tebboune à Boudiaf. Nous entendons aussi ces jours-ci de voir que certains qui faisaient partie du gouvernement Bouteflika, quand j'entends Boukrouh, quand j'entends d'autres qui l'ont soutenu, aujourd'hui on est à la veille de la fin de son 4e mandat. Il ne reste que 2 ans. Venir nous prêcher des solutions n'est pas les vraies solutions. Pourquoi? Parce que les vraies solutions, elles sont l'émanation du peuple et elles ne sont pas l'émanation des clans. Et tous ceux qui sont impliqués dans ces jeux claniques ne sont porteurs ni d'espoir ni d'espérance. Absolument. تكسحك مثلا سادك لنا يعني تفر سجينا تمغني كتب أنا تنمير تم قرات أفتمغلي قد فرحم قلنا مثلا هذا ديغا أنا جوزتك مثلا فرحتي تعلي وقد مسنو أين أنا تدريم تديت مورت الناغا سفر حتى الزوف لك. السلام عليكم.
نسولف لك يا سلام. مرحبا بك مثنى فرحات يعطيك الصحة مثنى ذوك الناس مزرود كان يعني الحمد لله مثنى فرحات مس ويحيى الى ديكوفر لا لوايا كينا يبدا اصلاحات في لا لوايا كي لا موني الكريدي هنا كثر الحمد لله زمان نخلص خدامنا دي نوفمبر شو دون تقول لك Paris n'a rien découvert du tout. La technique a gagné la planche à billets, l'émission monétaire. خدمت كل البنك يدوني كل الكريدي خدمت لي بنك سنترال ما تيلي لا سيتوياسيون يعني تكوانسي انا مون اوروب دا شو البروبليم سو ني با دون ليميسيون ماشي قدري من كاين انا نخدم البروبليم سي عندنا حنا يدري من كاين دورا ما دخل قضيه يدري من مدلو القاضي نحسب بدينا سيما نسلوني الرزق يدري من با اون ريشيس سي ان فيكتور دو ريشيس ما نفس كذا بعض الصور ديالها ما كنفكرش يعني نقهر زمان عند الحكومه ندولها بالليل يزمان غادي يروح على بدنا غادي يقضوا ديك الشيء من عندك يعني زمان بنيني ما ندخل ما تشوف هذا كيدري من خاصو السياده راه الذهب نهار الدولار كوريسبوندون ماشي كاع تمر الحاج انا راه يخدم تغاوسا لوزين هذا الحاج ينفع الظهر بدي غادر ندري من عندي رابيدمون هكذا وين يعني الرزق نصح ولا شو غير يعني ما سوا une quantité limitée d'émissions mais avec un objectif précis et investissement mais باش تخدم هذه ليزيميسيون هكاين باش تخلص هذه قدام سيمانس لا فونكسيون بوبليك لو تشكى من راه دورو من بعد وإذا كدري من الناس نتكلمنا وين غير لي كوميرسون هذيك لي غروسيس وين ديريكتومون على البور دونك الحكومه كاين نو ديرو تخلي صاري خداما اي غير شفقنا غير التكنيك كاينين غير مزوره غير بلي مولود حمر 1990 نتيجه شوف القانون كاينين يبروكي التريزور ويدور راه لا بونك دالجيري باش اسيس تعلم اللي يحسب كان يصور دينيز ويسلا راني يصور دي خاطر يزري الوقت النير بلي هذيك لا ديت اكستيريور او كو لي بوزوان يعني لا سوسيتي كانوا يسن الحكومه الوقت النير يسن لي فونكسيونير سي ابوبري لي شون راه كانوا يحيى مي الوقت النير ونيك تفنك مورد يضرب لي لو كان يسرح على هذا لا بونك دالجيري ادي امبريمين ناجب يمون سمير راه يرنو الوقت اللي كنا لي بونك الخارج 3900 ترى نكشم السوق كاين يدرويشن ثورة نعاش كاين 27 سنه بك سبت الوا يروح عند السي احمد يعني ديكو شوفا يرسل لك كون شو نرسل لك براتيكمون اون 2009 فرست كاين زعما غاد يعني كاينين بغير سون اكزاجيراسيون يخسر واحد 40 50 مليار دولار قال دي سيوريستاريا كل دي سيور كل دي زامبورطاسيون روح الباطن من غير السلعه روح عند الفساد يخسر تقريبا يعني كيف 40 مليار دولار لا فيسكاليتي او لا برودكسيون انترن تاع 100 مليار دولار ويشارع سنه انفستيسمون سيريو هذه بدا في لارنيس هسا كي ديكوفريا يعني غادي يسلك لي فونكسيونير اللي كان سامور تاع علاه كلا لي فونكسيونير فرحان خاطر نظني لو كانت تكوني تمور السلك نظني غرسن معليش نظني غرسن احسب يعني غادي بليزيور بي تصمور قال يعني يوزن يوزن هاك مثلا فرحات معليش الدغال اكثر كان لي تيرم ايكونوميك كنا تهضر يعني في لا بلونش بيي عطاش يدي هضرنا كارغون هذاك سوتا في لا بلونش بيي كي بصح نتا لا هناك ايزونتور يعني وقيت يساوي لنا القانون كاران تاع بلونش بيي سي بلوتو ان فينونسمون انتر نون كونفونسيونيل يعني شي تورد الفرق غير سي لي دو تيرم كاين راكش ما هو يعدد ومشيش انت تمشيش ماكشي اللي سميها سكيكي هو انت غادي قيمه تمشيش لا بلونش سي اون لا بروميير بلونش يعني ديميسيون مونيتير سي اون بلونش بصح بصغار داير راك نتوارو دونك سما الناس كني لا بلونش بيي سافو با دير بلي واحد يمبريمي لي بيي 2000 دينار نو نزرا شو لا بلونش بيي سير جينيريك بور توت ايميسيون مونيتير ادخل قضيه صور ديال ميم با ريكريتور ناكو ميكروات تكتب على مونطون لو تيرم جينيريك كاين يقيم يسيك الزمان نزيك لا بلونشا بيا ما كاد انستروميتا ديال لارجون نزيك رفضت انا غادا تتاميت لارجون مثلا مدير مقارن لارجون صافي با ندير بلي وين كاينين يبا فير دو لارجون ديال وين رفضتها ce n'est pas de l'argent minéral c'est de l'argent par كنقارن abus de langage par habitude. Donc, la planche à billets, c'est une manière de parler. On n'a pas parlé de la planche directement. Je ne sais pas si ce type prend les gens pour des imbéciles. Parce que réellement, Félix Faoul, mais franchement, il y a dans un poste de Premier ministre, ce n'est pas vraiment digne d'un Premier ministre. Ce n'est pas le langage d'un homme politique.
الدوغالا بعد الدوغالا ريسك اللي ريسك كي شو ان بو اكوا ان بو ساتوندر في لي ديسيزيون كي بصح فا الدوغالا فولكين ندبراكين لا فلان جمال وداباسي سنان يعني خاطر سنه كي حمدو يحيى فا ديبوزي سون دوسي نا سو بليتو سون بروغرام ديال البرلمان الناس يلو دوموندي يعني اسمه هذا بينا لو كان مش كذا صدق هذا بروغرام هناك تفهموا ثاني يروحون ل 800 مليار دولار كي يصرفون يعني من كاس الكاربيرون 1999 هضره Est-ce qu'il pourra expliquer سيني روح نصور دينا كي 99 متسور؟ Au plan comptable, il pourra l'expliquer. Moi-même, je l'ai expliqué avant lui. خاطر انا انا نروح نصور دينا كي 800 مليار دولار كونتابلمون روحنا راه كاينين تبخرنا يعني نتني ديجا سون بارلي دو بريسك 600 مليار دولار دامبورتاسيون اي سي لا فيريتي يعني السلعه كي راه ايتي امبورتي لي ريزيرف دو شونج هذاكي ا بوبري 105 مليار لو رومبورسمون دا 34 مليار سنين السنه نخدم نحسب هذاك كونتابليز ما راك تدي يحسب لا دوار ما تبغي واستبدا راه عند دولار يروح هكا اما كي تروحوا لي دريمن تروحوا لي راه اون باكي ماشي البنك يروحون ما راك ديال الحاجه مع 10000 20 نرف دونك ما قد وين لا فاكتور لا دوان اكدي ساعه داكشي اللي اون امبورتي بور 400 مليار دولار 150 مليار الماكله مي ما صافط لي الماكله ني باغ اكزومبل نورمالمون 120 مليار ماشي 130 نروح ندير دونك وين ماشي لاسومبلي ناسيونال ولد عباس احمد ويحيى كي كو سوا دوتر كي فا نوز اكسبليكي سا il y a pas moyen de les coincer sur des factures c'est des statistiques douanières réelles et confirmées ماشي كيديفنا راه يزاكيني الكذب انت الا هي دي تكنيك كومام كنقال عرفت التقنيات التدليسيه لي تكنيك دو فرود et les techniques de fraude elles sont connues. La surfacturation, ما كاين l'ancien ministre du commerce تبغى 20% et la facturation سكواز يعني براتيكمون هذا 20% 30% 20 مليار دولار يمكن لها سوق بيضاء 20 مليار نكون سكواز. Ça déjà c'est de l'argent volé. Il n'a pas été volé directement par 4 ou 5 chats dans le régime. Il y a eu pratiquement tout le monde s'est mis un petit peu de la partie. Mais un bout qui est un bout de fabriquer la machine interne avec. خاطر نوثنا كيخدمن هادشي الفونتا خسرتهم بعد السكينه كنت تمدن شويه تفرق عند مناصب نوثنا 20 سنه هذا وين باغ اكزومبل 10 مليار دولار هادشي كش من الشعب باقيين 20 30000 فرق عندنا 10 مليار اي باش الناس اللي نظام ما كاين تقسيط كاين ماشي خدمتكم الدم زعما ما قدرت 3 ولا 4 مدن لكن نويقو كده انه بيان سور ويقول الكاميرا بلي كنا نبوي 50 لا 60 فوا بلوس تمثلتنا مثلا فراتات على شافنات دام داغورنا هذيك تكم داني كرا دي بريفيزيون زدات اكس خلان كومام يعني وناس يسلن هذه وقاد الثمانية في المعاشين في المعاشين الجزائريين مام لا بنك مونديال ترام تخم ديون رافورنا رابورت هناك بريفوين بروغريسيون دو لا بوفريتي اون الجيري ولا هناك في كدا تصل سبات بارمي سبات لي ديسيزيون كاين un cheval de la الحكومة زعما داوي عن la pauvreté elle va toucher encore beaucoup plus d'Algériens يعني ça confirme. La Banque mondiale, M. Morti, elle est déjà intégrée dans les décisions du gouvernement algérien. Le ministère des Finances travaille en ce qui concerne la refonte des subventions, la refonte de la fiscalité, pratiquement le gros des réformes. C'est que la Banque mondiale a l'FMI. La Banque mondiale ça c'est connu parce qu'ils n'ont pas ni la technicité, ni la volonté, ni pratiquement le mécanisme pour réformer le système guinéen. Même la Banque mondiale, c'est à Oukrixen. Pourquoi elle a dit que ça allait vers une augmentation du taux de pauvreté? La Banque mondiale, ça sera la chose de carrière. Ça ne veut pas dire que non. Ils ont des critères d'estimation de la pauvreté. C'est un critère standard qui n'est pas très fiable, mais il est standard. C'est $1.90 par personne, par jour. Ce qui veut dire, à peu près $150 الشهر il est sous le seuil de pauvreté. Ça ne veut pas dire un salarié, ça veut dire par exemple 5 سنة استوى يكون تحت من سبايد دونك يقد $350 باش تساعد le seuil de pauvreté. Donc nous venons خدمنا الحساب ils ont fait le calcul au fin de بالنا 10 مليون. Mais le problème qui se pose en Algérie, ce n'est pas le seuil de pauvreté au sens universel du terme. C'est la perception de la pauvreté. Parce qu'en 1995, la pauvreté, en 2017, mais en 1995, c'est un pauvre.
Donc en 2017, Carlos, c'est un pauvre. En 95, non pas le poste il devient pauvre. Donc cette notion de pauvreté, elle n'est pas universelle, elle n'est pas standard. Et les critères de la Banque mondiale ne gèrent pas réellement les relations sociales dans un pays donné. Nous sommes dans un modèle de consommation, l'Europe en 2010-2011, mais nous sommes dans un modèle de production de richesse qui n'est pas loin du Burundi. Ce qui fait que nous ne produisons aucune richesse, mais nous ne voulons pas reculer sur le train de vie. Donc, encore plus, et c'est une année, la fin de l'année prochaine, il n'y aura pas 10 millions sur le seuil de la pauvreté psychologiquement, mais psychologiquement, il va y avoir 10 millions sur le seuil de la pauvreté. مثلا فرحت يعني كنا في غادي سينيك يعني قرانا ديال الجزائريين مره خاطر كي راه قان ما مش من الشك هذه النوايا انا اشوكنا نقروا يمد باناكي تموت نونيش اللي عنا بس نكون نقرار ولا يعني ادني نيكم كاو كذا كي سي لي سوليسيون دو فانز هذيك فاس نسن فاشو تسكن يعني بور من بعد رزدات تصلح الامور تسكن هذا تالي هذا لي سوما البترول تسكن دوتر سوليسيون رزدات يعني مسامنا كل لي سوليسيون كي تورا وصل الاحترام نو مينونيس اشو فاشو تسكن رزدات انا وزكا باش ادريت الامور خير بوينه كاتور ورسكيرنا فاش ما رزات تعيشين جور لو جور سي لا مونتاليتي ربي يخرجها على خير بيان سور طمع كينينا ديال البترول سا لي زاجامي كيتي سا مي كيترا جامي يونا راهي برونشينا كون مكتوب فيه فيه التقسيط فيه السلعه سوا دو بترول دو لا دروغ نامبورت كوا ويتسمى ربي اللي يقضيها ربي السوق دونك هذا يقيم دائما كاين اون سي جامي مي يونا مو يحيى بلوس او موان ويغنى على غطاس إذا شو كاينين قريبة كاينين في une situation يتشكير يعني باسكو لي برودكتور دو توت سي كاتاستروف بون مي زورا زوغال دارغور انت ما ريتسا باتابلوس تشوغال انا نعرفو سي بام تاكينا باسكو تخسر اكشفت كابيني اللي تي تري بيان امي دو غادو تابوسيس كاينين جبيسي دو بريكولي مي فان دوفريز Mais oui, باش يبان ouvrir, je ne pense pas du tout qu'est-ce qui va ouvrir Inta, parce que Inta, il n'a aucune conviction, aucune technique, en plus de ça, il s'agawet. أين حوايج شنو كالمعلم النينس وشنو قرر هذا كومي معلم النينس c'est à 100% la cause de tout nos malheurs qu'il soit économique, politique, culturel, même spirituel, depuis 1962 ماشي وكيرين كوريا كي ديبلون دونك معلم النينس ماشي وذا كاز ديما نبري يشوفوا على خير مادام يتغاولي وذاك يربح العيب الشعب سي تو با بلوس il n'a aucun plan il n'a aucune planche de secours حاشا ما معني البترول شنو لا بلانش دو سكور البترول نهائيا اش كاين بوسيبيليتي ديال البترول رزاتها سي فرح Il n'y a aucune possibilité d'y aller pétrole. Ça, c'est mes prévisions personnelles. Négation en 2011, c'est des sous. En 2013, ça a été des sous. Mais des sous, des sous. Pour la simple raison que le pétrole n'est pas déterminé par des accidents naturels. Il est déterminé par des facteurs précis. Le plus gros consommateur mondial était un petit producteur. Il est devenu un gros producteur. La consommation mondiale américaine. Où j'ai gagné 25% la production, il n'avait que 5 ou 6% plutôt de la production, 25% de la consommation. 20% de la consommation, et il a souhaité la consommation, mais ça a pratiquement presque 10-11% de la production. Et reste 12, pratiquement chaque année, il amortit la technologie du pétrole de schiste, il amortit les investissements dans le pétrole de schiste, dans la recherche-développement, dans le prix des tuyaux, le prix des produits chimiques. Donc, il peut forer à $30 le baril. Il équilibre ses coûts. Et même il arrive à équilibrer ses coûts à $30 le baril. Même à $50, il est riche. Donc, les Américains, ils vont s'autonomiser. Et plus ils s'autonomisent, plus ils sont cool. Les automobilistes, en 2020, pratiquement presque 15% de la production en électrique. En 2025, ce qui n'est pas électrique. Donc, la consommation automobile qui représente 30% de la consommation du pétrole mondial, elle va disparaître avec le temps.
surtout dans les pays développés, les gros consommateurs. Et on va se retrouver dans une véritable catastrophe. ذكر بالخراسي فرحت أنا ميرتام قرات قمتنا فرحتي تعالي وقيم كيدنا هذا مسناو اللي تهدم سجل نكودي سيد زاير ثمانة فشكرت سيد مثنا ديش من السجيك مثنا رزق لك بي وقي لما غنز ساتي ذا ناس الماد داويد ديل زاير ثمانة فشكرت مثنا سادة كنين وقي داس الماد هذا سمحتي ذا مغنس دي ساتي تقدر نكودي سي فرنسا تستغرب بيان سوق مثنا فرحتي تعالي نيكسبير فينونسي قلنا نكودي سيد زاير ثمانة تكون إذا عنيت مثنا اسمك نشكرت إيمي قيم دكونا في كاميرا تمزوط مدينة قيم لنا ربي السلام عليكم.